السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل جڳہ دے منڈا۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ وی آئی پی جڳہ تے کھڑے ہیں ملک رضوان گجر۔ ملک رضوان دے دیرے تے آئے کھڑے ہیں۔ ماشاءاللہ، اے انہاں دا گھر ہے پئے، پچھے بیک سائیڈ تے انہاں the back ground, جیندے وچ او رکھی پئن، ہک کھوتا رکھی پئن، نال منجی ہن، ڳئیں ہن، ٻکریاں ہن، سامݨے پپل دا درخت ہے پیا، لسوڑا پپل ہے، لسوڑا، لسوڑی۔ اے بڑے مزے دے ہوندے، لیکن حالے کچے ہن پئے، پک ویسن ولا کھاسوں۔ السلام علیکم ماموں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ شکر اللہ دا۔ اڄ تاں کبائی نہیں تھیندی تیݙی، ہیں؟ اتھاں اساں کپڑا ہی ݙیکھݨ واسطے سکھ ویندے ہیں۔ ہاں۔ ماموں جیسا دیس ویسا بھیس۔ ویسا بھیس۔ ہاں۔ لیکن ڄاڳدی ہے تک پتہ ہے کیشو، اتھے کپڑے، اتھے ہی کپڑے۔ ہاں بابا، ݙیکھ گھنو۔ باقی چاہ شاہ اساں پی گھدی ہے، ماموں ساݙے واسطے فالسے منگائے، اساں نال چی ویندے، اساں کہ ہݨ اساں تھئے ودے ہیں فل۔ باقی بٹ صاحب، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ بٹ صاحب کوں مل گھدا ہے، لیکن ولاگ دے وچ ہݨ آندے پئن۔ تے انہاں کوں مبارک ݙیوݨ آیا سے، انہاں گھدا نواں موٹر سائیکل، اساں کہ ونڄ کے مبارک ݙیوں یار کوں۔ السلام علیکم، مبارک ہووے سئیں ڈون صاحب۔ وعلیکم۔ بند کر، بند کر۔ مبارک۔ اینوں مبارکاں دا جواب او ݙیندے کھڑن میکوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہیلو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ایکوں ہتھ تاں سدھا ملا۔ پہلے تاں اوکوں سکھا۔ او، توں سدھا ہتھ کر یار، توں۔ یار، آؤ، آؤ، آؤ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہیں؟ اپݨا ہے۔ اچھا، اے موٹر سائیکل گھدے نے ڈریم، لیکن اے کل واپس کراوݨا ہے، کیونکہ اے گھن ہن، لیکن انہاں دے گھر والیاں کوں پسند نہیں آندا پیا۔ انہاں آکھے سی ڈی 70 ہووے، تے انہاں آکھے کل اساں ونڄ کے چینج کروینے۔ شور جیڑھا نا صحیح نہیں لڳدا۔ ہاں۔ سادہ سوہݨا لڳدا ہے، کیونکہ پہلے وی سادہ کھڑا ہے نا۔ اے وی ہے، ویسے ڳالھ تے تیݙی وی ٹھیک ہے۔ ہاں۔ ہوں آکھے استاد میں 10 ݙینہاں واسطے چاوݨ ڳیا۔ پر اینوں استاد تک پتہ گھر آویں گݙیاں چا سڳدن۔ پر ہݨ ݙیکھ، تہاݙے ݙوہاں چ کوئی فرق کائنی۔ اوں تاں اللہ دا بندہ ڳالھ کیتی ہے، اوں آکھیا لالا اے چابی ہے، ہونڈا دے وچ لڳی کھڑی وی، جیڑھے تے دل کرے چا گھن۔ ہݨ ہونڈے دے پھٹی کیڑھا چاوے، میکوں اے ݙسا، جتھاں لیٹر نال اساں لئیے ویندے ہیں 70 تے، اتھاں 2 لیٹر نال ساکوں ہونڈا صرف نیسی۔ آوݨ the guarantee ویسے ڳالھ نہیں ٹھیک ہے۔ باقی بٹ صاحب تیں ݙسݨا، انہاں ݙوہاں چ کوئی فرق ہے؟ ٻہوں فرق ہے۔ اوئے، اوئے، میں تیرے پتر دا آہدا پیاں، تیرے تے تیرے پتر دا آہدا پیاں۔ اچھا، میں کہیا انہاں جو آپ ملیندا پیا، میں کائنی ملایا۔ اوئے، میں تہاݙے ݙوہاں تے کیتی ہے۔ ساݙے ݙو تے۔ ہاں۔ ساݙے ݙو کوں ݙیکھ گھنو۔ نہ، کوئی فرق نہیں۔ ہاں؟ ایویں شانہ کوڑ مریندے، لیکن فرق کوئی کونی۔ شانہ کیا ہے؟ او بس بعد دی ڳالھ ہے۔ باقی وینے ہیں گھر انشاءاللہ، باقی یاراں دوستاں کوں ملدے ہیں۔ بٹ صاحب ڄلوں؟ آؤ وت۔ اے چاہ، ماموں جی اجازت؟ اجازت۔ وت راتی موڈ ہے چاہ شاہ پیوݨ دا؟ کوشش کریسوں ماموں انشاءاللہ۔ اچھا، میں وت کال کریساں جس ٹائم نکلسوں اساں۔ ٹھیک۔ تیکوں وت سنگت کیفے دی چاہ پلاؤں۔ ہاں۔ رات توں مرشد دی تاں پی ہیں۔ مرشد دی چاہ سکون۔ اے چاہ۔ مرشد دی پی ہے، مرشد دی کیسے پی ہے؟ چاہ۔ اچھا، چاہ۔ ڈون صاحب۔ مرشد کیا؟ ملدے ہیں وت انشاءاللہ۔ ودا نہ حالے، اے توں تے تھئی ہے۔ سویرے میں تیکوں فون کریساں، وت کٹھے ڄلسوں۔ ٹھیک ہے۔ جیڑھی آکھساں اوہا چل۔ اچھا، موٹر سائیکل چاوݨ؟ اوکے کر۔ ٹھیک ہے۔ وت انہاں کوں تے ولاگ والے تے یاراں دوستاں کوں وی ݙکھیسوں۔ ہاں۔ اوکے ماموں۔ ماموں وت چاہیدی ہووے نا، ٻئی وار میں کال کریں، میں ݙے ویساں۔ ٹھیک ہے۔ اوکے، نکلدے ہیں بھائی جان، شام تھی ڳئی ہے۔ اپݨا تک پتہ لاو ہونڈا ہے پیا، ایندے علاوہ ساکوں چس نہیں آندی، نہ چلاوݨ تے نہ ٻاہوݨ تے۔ اے، اڳوں نہیں ٹنگیندا یار۔ اے ایندی تو کریں، توہین کریندا پیا، پچھوں نپ۔ توہین نہیں آندی یار۔ ڄلوں۔ آپ کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ امن سکون ہے؟ بالکل۔ اتھاں ولاگ بݨدا پیا تے موٹر سائیکل سٹارٹ نہیں کریندا، وی شور آندا ہے۔ سیڑھی، سیڑھی چڑھی ودا۔ اچھا۔ کتنا گرمی مارا کی ودے۔ ایݙی گرمی ٹوپی پاتی ودے۔ مر رہے ہیں، وہ پٹھان ہے نا۔ اچھا۔ او مائی گاڈ۔ خان صاحب ملتے ہیں۔ ٹھیک ہے، اوکے۔ انشاءاللہ پڑھو نماز۔ ڄلوں۔ ونڄݨ والا ہے۔ ہݨ تاں میں ویندا پیا بس۔ تو تیاری شیاری کیتی کھڑے، ساݙا موڈ ہے پیا کہ اساں وینے بازار چاہ شاہ پینے ہیں۔ سنگت ساݙی ادھی کٹھی تھی ڳئی، لیکن ادھی حالے آندی پئی ہے، او آ ونڄے نکلدے ہیں۔ فی الحال ساݙا موٹر سائیکل والا بندوبست کریندے کھڑے ہیں، بھئی کیڑھا ونڄ کے چاوے تے کیڑھا نہ چاوے۔ سنگت کوں ہک واری ریویو کروا رہے ہیں، ساݙی سنگت وچ کیڑھے کیڑھے بندے ہیں۔ شیرو۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ اے شیرو، جیویں کہ تساں پچھلے ولاگ کی ݙیکھ چکے وے، پروں میݙا عید دا چن بھرا ٻیٹھے۔ جی۔ خیر ہووی، کٹنگ سوہݨی کرائی ودے یار۔ بقرعید دا یا بقرعید دا قربانی والا بکرا۔ آپس دی ڳالھ ہے، ایک ویلے کٹنگ سوہݨی لڳدی ہے نا، چھوٹے والا۔ نہیں، نہیں، صحیح لڳدی ہے۔ اوکے لڳدی پئی ہے۔ اے چھینا صاحب ہن، جیویں کہ تساں پچھلے ولاگ ݙیکھ ڳھدا ہے، نال پیر مرشد وقاص بھٹی۔ جناب۔ ہیں؟ خیریت ہے؟ تیرے ناں دی وی قدر کرݨی پوندی ہے ساکوں۔ ہائے۔ قدر کرے۔ علمدار بھٹی، بھائی جان کیا حال ہے؟ بہترین سے۔ طبیعت سے ٹھیک ہے، خیر خیریت ہے؟ پروں ارسلان بھٹی ٻیٹھا ہے، سر کیا حال ہے؟ ٹھیک، اللہ دا۔ خیر خیریت ہے؟ اڄ تاں ݙوہاں کوں چٹے سوٹ کاٹن لڳے ٻیٹھے، خیر ہے؟ ابو چٹا نہیں ہے، ہاف وائٹ ہے۔ ہاف وائٹ ہے۔ ہاف وائٹ ہوندا، آف وائٹ ہوندا۔ آف وائٹ ہوندا۔ اوئے مارے منا ݙکھا، منا مرد ہے انہوں۔ او بلوچ، بلوچ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ بھائی جان، ساری سنگت دے وچ نا صرف میں جاڳاں تے اے بلوچ ہے، باقی سارے بھٹی ہن پئے، تے بھٹی ٻہوں برے ہن۔ غلط آکھے تے ݙسیسو۔ ساݙے ہتھ کھڑے۔ ایندا ثبوت صرف چھینا ݙیسی۔ ہاں، چھینا۔ یار، توں تاں نہ آکھ بھٹی چنڳے ہن۔ یار اسامہ، کݙے ویوراں کوں ہک خوشخبری ݙیوں۔ جی، جی۔ اگر انہاں کیتے چنڳے چنڳے لائک تے کمنٹ۔ اچھا۔ ٹھیک ہے، تے انہاں کمنٹ لکھا ہی صحیح بھئی، ویڈیو ݙیو۔ ہاں۔ تے 6 منٹ 48 سیکنڈ والا اساں ہک ٹوٹا لیک کریسوں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایویں نہ ݙیسوں۔ یار، اتنے محبتاں ݙیسن، لائک کریسن، شیئر کریسن، فالو کریسن۔ باقی ہݨ سب کجھ چاہیدی ہے۔ بھئی، او ڳالھ بات ہی تو اگر محبتاں ݙیندے استاد۔ او یار، او تاں تیرے نال اساں مک ڳئے نا، سب کو ویڈیو نال کر۔ کزن والی ویب سائٹ نہیں، بلکہ او کیڑھی آئی؟ پورا، یار، پورا ناں تاں چاویں نا۔ یار، کھڑ میں ݙیکھݨ ݙے۔ نہ، میں ݙسے نا۔ ہاں، چل۔ یار، کھڑی ویسے چھوڑ، اچھا، ایں ڳالھ کوں چھوڑ ٻیا۔ آیا نا۔ توں میرے نال شرط لیندا پئیں؟ تڑی ݙیندا پئیں؟ تڑی ݙیندا پئیں؟ میں ویب سائٹ تے تصویر، او تھمب نیل تے لا ݙیساں۔ چلو، توں لا ݙے۔ chheenadark.com۔ ہاں۔ اچھا بھائی جان، موٹر سائیکل ونڄ کے چاہیے ہوں۔ اے سارے دے گھر نال نال ہن پئے۔ اے حویلی جیڑھی ہے پئی زیبی ہوݨ دی ہے۔ اے سامݨے شیرو والا گھر ہے، انوں زیبی دا گھر ہے، پروں ارسلان دا گھر ہے، پروں علمدار دا گھر ہے۔ اے سامݨے ساݙا گھر ہے پیا، پچھلی ڳلی دے وچ سمی ہوݨ دا گھر ہے پیا۔ او آندے پئن، بلوچ وی، ندیم بلوچ وی انہاں دے نال ہے۔ ماموں شعیب حالے آیا کونی، او وی کل توݨی پہنچ ویسی۔ کاشی بھٹی وی حالے گھر بزی کھڑے، سارے کٹھے تھیندن، ولا اساں نکلدے ہیں انشاءاللہ۔ ریڈی تھی ڳئے ہیں سنگت، ہک موٹر سائیکل ہے، ہک زیبی والا، ہک سمی والا، ہک او موٹر سائیکل۔ تے تقریباً کتنے بندے؟ 10، 12 بندے ہیں اساں اپݨی سنگت دے وچ۔ چیک کریسو ماشاءاللہ، ݙو 125، ہک 25 ماڈل، ہک 26 ماڈل، چھینے تے 26 ماڈل، تے او سمی ہوݨ کول وی سی ڈی اے پیا 25 ماڈل۔ ٻاہو یار، کیا تماشا لئی کھڑے وے؟ چوک چا چا، چوک چا کے سٹارٹ کر چا۔ او کݙاں دا چلایا جو کونی۔ او بلوچ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ دعا ہے جی۔ امن ہے؟ امن ہے۔ ݙیسیں حال جوانی دا۔ اکھی لیٹ ماری ہاں۔ لیٹ اکھی چ، لیٹ تو ویسے تاں کوئی چٹا نظر آسیں۔ کالے ٹھیک ہے۔ اچھا۔ بھائی جان، اے اچھا لاہور ارینا ہے نا، سوری، کروڑ ارینا کرکٹ گراؤنڈ بݨائے۔ تے ایندا آ کے کیا وزٹ کریسوں۔ فی الحال میں کہ ٻاہروں ٻاہروں ݙکھا ݙیواں، بڑا خوبصورت بݨایا نے ماشاءاللہ۔ کروڑ ساݙا وی ترقی کریندا پئے۔ فی الحال عامر بلوچ کول آئے کھڑے ہیں، اساں کی کو ملے ونڄ۔ اوئے، کے؟ کیوں لڑدا کھڑے؟ اے مرے پاݨی گھن، ہلو۔ یار، ݙسینے، شاہ زیب، ݙسینے۔ ٹھیک ہے۔ اڄ تو کہیں رکھ بتا کتی سمجھ نہیں۔ اچھا جی سنگت، چاہ پی کے واپس آ ڳئے ہیں، سارے خیر خیریت نال پہنچ ڳئے ہیں واپس۔ ہݨ گھراں دو پٹیندے پئے سے، لیکن اساں ہک حال حوال ہے جیڑھا تہاݙے نال حالے توݨی کونی کیتا، او تہاکوں حال حوال منان بلوچ ݙیسی تے نال شیرو کھڑے، علمدار بھٹی کھڑے، سارے رل کے تہاکوں حال حوال ݙیسی۔ نال نال تھیو سکرین دے وچ آؤ۔ شیرو، اتھاں، اتھاں، اے پروں لائٹ آندی صحیح نہ سی تھا ویڈیو تے۔ جی، جی، اوئے، اوئے، اوئے۔ بلکہ توں برا ہے۔ چلو شروع ہی کرو ہݨ۔ جان، چاہ پیندے ٻیٹھے ہاسے۔ اچھا۔ چاہ ہالے آئی، آئی؟ ہاں، آئی پئی آئی۔ بس کون آئی؟ استاد آ کے بھائی میں نال نال تھیو، اچھا، نال نال تھیو، ہاں۔ گیم کھیݙدے ٻیٹھے ہاسے۔ ہاں۔ ہئی گیم ہے ٹک ٹاک دے اتے ٹرینڈ اڄ کل چلا ودا ہے۔ ساݙے جیڑھے ویور ہن انہاں وی یوز کیتا ہوسی۔ تے میں نا ایویں ساریاں دی ہک ہک تصویر چھکیندا ڳیاں، ساؤنڈ لڳدا ہے۔ جیلے نا او ڈبل کوٹا آئے نا، ڈبل ہک دفعہ اساں ولا ہک بندے تصویر چھکݨ لڳے ہیں۔ تے او بندہ ہی منحوس نکلا ہے۔ تے ولا ڳالھ ایں تھئی ہے، سمی بھٹی ساݙے پچھوں ٻیٹھا ہے، ساݙی وت کیبنٹ ہی، شاید ویوراں کوں نہ پتہ ہووے، ہک چڑی والا اصول ہے پیا، بھئی موبائل چھک گھندا۔ پتہ ہے سنگت کوں۔ او استاد ہوں موبائل چھک گھدا ہے، اتھاں مکدے رہے ہیں، او ساݙے 2 منٹ ہی ساکوں نہیں ݙتے۔ اتھاں وت وقاص بھٹی ہاؤس تے جلے پہنچے ہیں، اتھاں آ کے وت انہاں نال مکے ہیں۔ چار پنج دفعہ شیرو کوں میں اٹھا کے آیا، چار پنج دفعہ سمی بھٹی اٹھی کے آئے۔ وت پچھے مکے ہیں۔ کیا مکے؟ ڈبہ گھن آئے ہیں۔ اچھا۔ بوتل ہی گھن آئے ہیں، 2.25 لیٹر والی۔ ہاں۔ مکے ہیں، ہݨ وت موبائل نہ ݙیندے ہالے وی۔ تھوڑا ٹھڈے تھئے پئے ہن۔ وت علی آزاد بھٹی صاحب دی مہربانی ہے کہ انہاں موبائل ݙتا ہے۔ اچھا۔ گھن ݙتا ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہݨ وت اساں اسامے بھائی دے حوالے موبائل کیتا ہے۔ ہاں۔ اساں کہ اجازت۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سنگت حال تاں سݨ گھدے۔ آئے ہیں تے پہلی پہلی واری چڑیاں لڳدیاں رہ ڳئین۔ خیر، بچت تھی ڳئی ہے موبائل والا، کیونکہ ساݙے کول لڳی کائنی۔ منان بلوچ میرا موبائل گھدی ٻیٹھا ہئی، ایندے کول چھکن ہے، ایں مٹھائی کھوائی ہے، بوتل پلائی ہے، تے ولا ساکوں موبائل واپس کر ݙتا ہے۔ ہاں، اگر اسامے کول ہوندا تاں وت تاں ٻہوں مہانگے مکے نا۔ ٻہوں مہانگے، صرف مہانگے مکے نا۔ ملنگ بندے ہیں، فقیر بندے ہیں۔ تے ہݨ پٹیندے پئے ہیں گھراں دو، انشاءاللہ ولا صبح ملدے ہیں۔ اوکے۔ اوکے۔ اوکے علمدار۔ ولاگ دا اینڈ ہے پیا، کل اینڈ کریسیں؟ اینڈ حالے تاں ہݨ شروع تھیندا ودے۔ اے برا تھی میں۔ ہاں، اوکے، اللہ حافظ، صبح ملدے ہیں۔ Welcome back viewers, الحمدللہ اٹھ ڳئے ہیں، تیاری توری کر گھدی، ٹائم تھیندا پیا 8:30 وڄے دا۔ ہک ٻہوں ہی قریبی فوتگی تھی ڳئی، اساں انہاں دی قل خوانی تے ونڄݨا ہئی ود فیملی، انہائیں ویندے پئے ہیں۔ ڄلدے ہیں تہاکوں اتھاں وی کلپس وغیرہ گھن گھنسوں، تہاکوں ݙکھا ݙیسوں۔ فی الحال دیر تھیندی پئی ہے، 9 وڄے قل خوانی تے ٹائم 8:30 وڄے دا تھیندا پیا، نکلدے ہیں جلدی جلدی۔ اس توں بعد آ ڳئی چاہ، گرما گرم چاہ ہے صبح صبح، کیونکہ ناشتہ کیتے ودے ہاسے، چاہ توں علاوہ ٻیا کجھ ساݙا پیوݨ دا موڈ کونی۔ چھینے آ کے ݙسو، حکم کرو، کجھ پیندے وے؟ اساں کہ چاہ پینے ہیں، چاہ منگا گھدی ہے تے بس چاہ پی کے نکلدے ہیں۔ جی، اساں آئے ہاسے اتھاں زیبی کول، قل خوانی توں فری تھی ڳئے، امی والے اندر ہی پئے، میں کہ ونڄ کے لاتا زیبی کول ٻہہ آنے ہیں۔ تے اتھاں ٻیٹھے ہݨ گھروں کال آ ڳئی، میں کہ تہاکوں چھوٹا جیہا ہلکا جیہا وزٹ کرے ونڄاں کہ زیبی بھٹی دا اپݨا ذاتی پرسنل شو روم ہے پیا، جتنے وچ چار موٹر سائیکل اے ٻاہر کھڑے ہن تے چار موٹر سائیکل اے کھڑے ہن، ہک اے وی کھڑے۔ انجن اے سی ڈی 20 ماڈل ہے، 25 ماڈل ہے، پراڈر 21 ماڈل، پرلا 22 ماڈل۔ اس توں بعد 19 ماڈل، 19 ماڈل، 22 ماڈل کے 23 ماڈل ہے، تے اس توں بعد 26 ماڈل ہے، آ کے وزٹ کر سکدے وے۔ نقد اور آسان اقساط پر آپ کو مل سکتے ہیں۔ فی الحال ہم جلدی میں ہیں اور شور بھی کافی زیادہ ہے، چھینا صاحب ملسوں بعد انشاءاللہ۔ تے رات وقت سین ہے دوبارہ۔ چلو، تے سامنے جی میں بھی بائے بائے، بعد ملتے ہیں۔ آؤ سنگت، اے ہوندا ہے دیہات دا ماحول، گاؤں دا۔ پروں باغ چیک کرو۔ ادھ دے وچ ایویں ٹیوب ویل چلدا پیا ہووے تے بندہ دھاندا کھڑا ہووے، اوندا تاں اپݨا مزہ نہ وت۔ صاف ستھرا پاݨی ہے، بالکل HD۔ اچھا جی دوستو، ہݨ پئے ہیں سمدے، انشاءاللہ باقی ولاگ اساں نیکسٹ ولاگ اٹھ کے کنٹینیو کریسوں۔ ٹائم تھیندا پیا 1:30 وڄے دا تے آیا روم وچ تے روم فل ٹھڈا یخ تھیا کھڑے تے میرا روح بݨ ڳیا سمݨ تے۔ ہݨ پئے ہیں سمدے، انشاءاللہ زندگی باقی تاں اٹھی کے ولاگ بݨیسوں، کیونکہ اے سی چلدا کھڑے تے روم فل ٹھڈا ہئی پیا۔ تے ہݨ جیڑھے ستے تاں اس ٹائم اٹھسوں جیڑھے سارا ولاگ اپلوڈ کرݨ the time ہوسی۔ اڄ دے ولاگ کرنے تھینا، ولاگ چنڳا لڳے چینل ضرور سبسکرائب کرو، سامݨے ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک بہت سارا خیال رکھیں، دعا میں یاد رکھیں، ٹیک کیئر، بائے۔